پوري پڙهي سي. ٻي صلوات فقير سائين وارن جيڪا ڏني، ان جملي سڄي صلوات جو ثواب، ذڪر جو ثواب، قل شريفن جو ثواب، درود و ڪروڙي، درود و خضري، درود و تاج جو ثواب، اڄوڪي يارهين جي خير جو ثواب، يارهين جو ثواب، لک صلوات جو ثواب، بارگاھ رسالت ۾ تاجدار مدينه صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي پاڪ ذات بابرڪات کي هديتاً تحفتاً پيش ڪيوسين. محبوب جي نوري هٿارون محبوب جي والدين ڪريمين کي پيش ڪيوسين. امان بتول سيده فاطمة الزهراء سلام الله عليها کي پيش ڪيوسين. محبوب جي سچن اصحابن سڳورن کي پيش ڪيوسين. ڪربلا جي 72 شهيدن کي پيش ڪيوسين. منهنجي امام سجاد مولا زين العابدين عليه السلام کي، امان سيده زينب ۽ جيڪي به مولا امام حسين سان ڪربلا ۾ گڏ هيا انهن کي پيش ڪيوسين. داتا غوث اعظم دستگير عبدالقادر جيلاني کي پيش ڪيوسين. قلندر شهباز ڀٽائي سائين سردار روضي ڌڻي بادشاهه سرڪار ڏاڏي آدم گهوٽي مان مهدي عليه السلام تائين ڪل مومنين والمومنات کي پيش ڪيوسين ۽ جيڪي به هن دعا ۾ شريڪ آهيون اسان جا جيڪي به وڏڙا هي فاني دنيا ڇڏي ويا انهن سڀني جي روحن کي پيش ڪيوسين. مولا سڀني کي پياري آقا جو پاڙو نصيب فرما. او منهنجا ڪريم منهنجا ڪريم رب. اڄوڪو سائين ارباب علي ميتلو سائين جو خير پنهنجي بارگاهه ۾ داتا دستگير جي يارهين اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرما. فقير سائين کي نبي سردار جو واسطو ٿي صحت ۽ وڏي حياتي عطا فرما. او مولا اي ڪريم. فقير ارباب علي سائين جي پٽن نياڻين کي ٻچڙن کي قيامت تائين آباد فرما. سائين گلزار علي ڦلپوٽو سائين جا، سائين صابر حسين پڻيو سائين جا قيامت تائين ٻچا گهر آباد فرما. او مولا جيڪي به هن دعا ۾ اسان سڀئي ويٺا آهون چادر زينب جو واسطو ٿئي اڄ اسان سڀني جو ٻيڙو تار. رب جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. او مولا محبوب جي ساري. امت کي فرقي واريت کان بچاء. اڄ جنهن جنهن فقير سائين کي دعا جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. او مولا سڄي پاڪستان ۾، سعودي ۾، ايران ۾، عراق ۾، شام ۾، گهر گهر ۾، ايمان وارن جي گهر ۾ لک صلواتون پڙهيون وڃن. علي اصغر جو واسطو ٿي اها دعا قبول فرما. مان دل جون ڳجهڙيون ڳالهيون مٺا توکي نه چوان ته ڀلا ڪنهن کي چوان. او منهنجا رب! نبي سردار جو واسطو ٿي اسان جي دلين جون سڀئي جائز تمنائون پوريون فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد الذي اول نوره وآخر ظهوره ورحمة للعالمين وجوده لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.